عندنا الخيار الحساوي. ايوه يا الحساوي الحساوي. والبصل الحساوي. ايوه. الزعتر الحساوي. ايوه. الارجواني والبصل الابيض. الحساوي. الحساوي. و تعرفون شنو ذا؟ باذنجان الحساوي. الحساوي. اي. بعد خلاص. والفلفل الحساوية. ايوه. اكل العجوز. ومنه. ايوه. الرز الحساوي. يا قلبي يا الحساوي، هذا الذهب. هذا الذهب الأحمر. الذهب هذا هو. ايوه كمل. منه. عندك الثوم الحساوي. يا الحساوي الحساوي، الله اكبر. عندك هنا. ايوه. ها. الزهرة الحساوية. ايوه حياك الله. ايه. بركلي. بركلي. الحساوي. ايوه. والبابا يا الحساوي. يا البابا يا الحساوي اللي كنا مانجا يا المانجا. الله اكبر يا المانجا. والترنج. ايوه والترنج الحساوي. شوف. زين وذا. ايوه. هذا التمر الحساوي. هذا التمر الرصاصي ذي يا علي باللوز. باللوز وذا. ايه هذا ذا رزيز وذا خلاص. ايه رزيز ذا. ايوه هذا خلاص. حياك الله، الله يحييك لونك، كيف الصحة؟ زين انت؟ حياك الله. عندكم بس راح يطلع في الولد. ايه لانه يشوفك ويا حياك الله، الله يحييك. الله يسلمك. جرت البركة. انا اذا صرت فراغ اجي هنا. عندكم الطماط الشيري. الله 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 الله. الشيري يا سلام. قريبه ما بيوم يا ابو علي. ها؟ قريبه ما بيا شباب. لا اليوم جوز معطينا اليوم. ايه. والبومال. ايه هذا علي يدرس في الجامعة، يدرس طب علي. ايه والبنية طالع شو اسمك؟ هذا اسمه رضا وهذا اسمه ساره. ساره على اسم بنتي. ايه حياكم الله. البنية الكبيرة اسمها فاطمة. إيه. الله يخليهم لك. ان شاء الله تبلغ في عيال عيالهم، قول امين. الله يسلمك. حياك الله. الله يحييك على راسي. الله يسلمك حبيبي. حياكم الله. الله يحييك. ها وين ذا؟ ما كمل مشوار.